السلام علیکم دوستو، میں شہزاد رضا، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے خوشحال کسان۔ اڄ میں تہاکوں ہک ایسے موضوع تے تہاݙے نال ڳالھ کرݨا چاہنداں کہ ایں ٹائم کاٹن دے وچ سبز تیلے دا اٹیک آندا پئے، تے جتنی وی مسائل ہن کاٹن دے اتے، سب توں زیادہ خطرناک اے سبز تیلا ہے۔ سبز تیلے دی جیڑھی معاشی حد ہے، او ہک پتے دے اتے ہک ہووے، بالغ یا ٻچہ۔ اگر ہک پتے تے ہک آ ڳئے تاں اوندے اتے سپرے لازمی کرݨا چاہیدا ہے۔ اکثر ساݙے دوست اوں ویلے تک اپݨی کپاہ کوں ݙیہدے کائنی، جیڑھے ویلے تک کپاہ دے کلر خراب نہ تھیوݨ لڳ ونڄے۔ او جیڑھے ویلے ساݙے معاشی حد کول کراس کر ونڄے سبز تیلا، یعنی جیڑھے ویلے پورا پتا بیک سائیڈ ساکوں ݙیکھدے ہیں کہ پوری بھری پئی ہوندی ہے، اوں ویلے ساکوں پتہ چلدے کہ ساݙی کپاہ دے وچ سبز تیلے دا اٹیک تھی چکے۔ لیکن اوں ویلے اساں سپرے وی کریندے ہیں، او جیڑھی ڈی اے پی ݙتی کھڑے ہوندے ہیں، او وی خراب کیتی کھڑا ہوندے، یوریا وی خراب کیتی کھڑا ہوندے، اور اے اتنی خوراک گھندے کہ اے ایویں سمجھو کہ سٹرا لا تے ٻیٹھے تھیا۔ ایکوں سٹرا لا تے اے ٻیٹھے، یعنی خوراک جتنی وی پودا گھندا پیا ہوندے، اوندے کول ڈھیر خوراک اے سبز تیلا چوس گھندے۔ اور جیڑھے ویلے ایندے ݙو، ترے، چار ہک پتے تے اے سبز تیلا آ ونڄے، تاں ایویں سمجھو فوری طور تے کپاہ the growth رک ویندی ہے اور کپاہ دی جیڑھی شکل ہے او خراب تھیوݨ لڳ ویندی ہے، پتیاں دے پلاہٹ آوݨ لڳ ویندی ہے۔ کیوں کہ پودا جتنی خوراک بݨیندا پیا ہوندے، او ساری خوراک جیڑھا ہے نا پودے دی او سبز تیلا گھندا ٻیٹھا ہوندے۔ خوراک پودے کوں ملدی نہیں، جیندی وجہ توں جیڑھا ہے نا پودا پیلا تھیوݨ شروع تھی ویندے۔ تاں میرے تمام دوست، تمام فارمرز، تمام کساناں کوں اے ہے کہ میسج اے ݙینا کہ او اپݨے کپاہ دے اندر بلا ناغہ صبح دے ٹائم، شام دے ٹائم اپݨی کپاہ دا وزٹ کرن، اور اے ٹائم آئیڈیل ٹائم ہے سبز تیلے دا، کیونکہ ایں ٹائم اگر اساں صحیح ٹائم تے اگر ایکوں سپرے نہ کریسوں تاں اوں ویلے تک ساݙی جیڑھی ہے نا اے کپاہ صحیح کائنا ٹرسی۔ ݙیکھو، ایں ٹائم اساں ڈی اے پی شروع کیتی کھڑے ہیں، سلفر ݙیندے پئے ہیں، یوریا کھاد ݙیندے پئے ہیں، تاں اوندے نال اگر سبز تیلے دا اٹیک تھی ویندے، ساݙی ڈی اے پی وی ضائع ہے، یوریا وی ضائع ہے، سلفر وی ضائع ہے۔ ایں واسطے اساں اپݨے سبز تیلے کوں کنٹرول کرݨ واسطے اساں ٹائملی اگر کوئی سپرے کر ݙیندے ہیں تاں ساݙی کپاہ سبز تیلے دے حملے کول بچ سڳدی ہے۔ اور ݙوجھا، جیڑھے رقبے شوریلے ہن یا پکے وڑ تے رقبے ہن، جتھاں کپاہ نہیں ٹردی پئی، ایں ٹائم بڑے سارے مسائل ہن، کیونکہ پکے رقبے تے جے تک کپاہ اپݨی جڑ تلے نہ لاوے، اوں ویلے تک پودا رو رو تے نکلدے۔ اونجھے رقبے دے وچ ساکوں پہلے تاں اوں رقبے تے جیڑھی اساں ڈی اے پی پیندے ہیں، نال ساکوں ہومک ایسڈ یا آرگینک میٹر لازمی استعمال کرݨا چاہیدا ہے۔ اگر اساں او نہیں کیتا، اوندے نال ساکوں سلفر دا ایڈ استعمال لازمی کرݨا چاہیدا ہے۔ اوندے نال ہے کہ زمین دا جیڑھا پی ایچ لیول ہے، او ڈاؤن تھیسی، زمین نرم تھیسی، جڑاں زیادہ جیڑھے پھیلݨ لڳ ویسن، پودا ساݙا گروتھ کرݨا شروع کر ویسی۔ جیڑھے رقبے شوریلے پکے وڑ تے اور جنہاں دا زمینی پاݨی کوڑا ہے، ایسے رقبے کیتے ہومک ایسڈ یا آرگینک میٹر لازمی استعمال کرݨا چاہیدا ہے۔ ساݙے کول ایگرولیکس انٹرنیشنل دا ہے رسدار، جیڑھا زمین واسطے ایں ٹائم اشد ضرورت ہے۔ اور ایسا رقبہ جیڑھا پکے وڑ تے ہے، شوریلا ہے، کڑوے پاݨی والا ہے، اینجھے رقبے دے وچ اگر اساں ڈی اے پی دے وچ اوکوں مکس کر تے اگر اساں کیرا کروا ݙیندے ہیں تاں اوندے نال زمین دی وی اصلاح تھیسی تے نال نال پودے کوں وی گروتھ کرویسی۔ جتنا پودا گروتھ کریسی، جتنی او خوراک گھنسی، اتنا پودے دے اندر خوراک زیادہ ہوسی اور اوندے پیداوار وی بہت زیادہ ہوسی۔ السلام علیکم۔